давоми ду рӯз ҷудокорони ҷавони то 23-сола аз гӯшаву канори тоҷикистон дар мусобиқаи ҷумҳуриявӣ барои дарёфти ҷоизаи клуби варзишии парвиз собиров ҷамъ омаданд. Мусобиқа рӯзҳои 7-8 декабри соли равон дар маҷмаи варзишии донишгоҳи миллии тоҷикистон баргузор шуд, ки барои иштирок дар ин мусобиқа зиёда аз 300 варзишгар номнавис гардида буданд. Бояд қайд намоем, ки баргузоршави чунин мусобиқаҳо барои варзишгарон бисёр ҳам аҳамияти ҷиддӣ дорад, зеро ки варзишгарони ҷавон метавонанд аз чунин мусобиқаҳо барои худ таҷриба гиранд. Аввало солиби гардондани ҷомеа, баъд яъне дастаи мунтахаби дастаи якачини то 23 солаи тоҷикистонро рай кардан, яъне ки муайина кардан аст. Барои дар соли 2025 яъне ки ба мусобиқоти то 23 сола таврӣ кардани дастаи мунтахаби тоҷикистон аст. Ин мусобиқот яъне ки бахшида ба номгӯи паҳлавони мо Парвиз Собиров мебошад, ки яъне ки ӯ худ ҳама медонем, ки яке аз чеҳраҳои намоини тоҷикистон буд ва қаҳрамони ҷаҳон байни мусобиқадорон ҳам буд. Яъне ки дар синни 30-35 сола буд. Барои мен ин мусобиқот агар мо ҳар як одам варзишгарони номдори тоҷикистон, яъне ки на фақат ҷудокор бошед, ки дигар намуд, агар мо дастгирӣ кунем, баргузорӣ кунем, ҳама вақт ба манфиати ҷомеа ва варзишгарони тоҷикистон мебошад. Мо имрӯз дар толори ду варзиши, ки дар инҷо байни ҷавонон то 23 сола мусобиқаи дзюдо гузаштаме, барои дар ёфти ҷоизаи Парвиз Собиров. Парвиз Собиров яке аз беҳтарин шогирдҳои мо ба ҳисоб мерафт. Аз синни 4-солагӣ Парвиз Собировро мо тарбия кардагем дар ноҳияи Совет гуфтани Ҳозира Темур Малик. Вот аз онҷо ба мактаб интернати варзиши шаҳри Душанбе омада, соли якумин мусобиқае ки баромад кард Парвиз Собиров дар мусобиқаи шаҳри соли 95 буд, оиди гӯштини самбо. Ва ҳамин сайқаи гӯштини худро давом дода то иштирокчи олимпиада шид. Ҳозир зале ки Парвиз Собиров ташкил карда, бисёр ҷавононро дар ҳамин зали Парвиз Собиров мебинем, ки аз бисёр корҳои бад мегарданд ҷавонон. рӯз аз рӯз теъдоди наврасону ҷавонон барои тамрин кардан дар ин риштаи варзиш зиёд шуда истодааст. Роҳбарияти Федератсияи дзюдои Тоҷикистон ҳам барои дастгирии варзишгарон ҳама корҳои заруриро анҷом дода истодаанд ва талош доранд, ки варзишгарони тоҷик дар арсаи ҷаҳонӣ муаррифгари давлату миллати хеш бошанд. имрӯзҳо наврасҳо ва ҷавонони ҷумҳури тоҷикистон ба риштаи гӯштини ҷудо хеле дил ба пайваста шуданд, ки мо мебинем, ки дар тамоми гӯшаву канали ҷумҳурии тоҷикистон толорҳои варзишӣ ва бо дастгирии раиси федератсияи ҷудои тоҷикистон муҳтарам Исмоили Мамадзоир бо федератсияҳои нав ташкил шуданд дар тамоми гӯшаву канали ҷумҳурии тоҷикистон дар вилояти Суғд, вилояти Бадахшон бо таҷиддудҳои варзишӣ татами ва киманои ҷудоги тақдим карда шуданд, ки наврасҳо ва ҷавонони ин чиё ба гӯшини ҷудо сахт машғулияти худро намуд бисанд.
در مسابقه جمهوریوی اوید بجودو بین جوانان تا 23 ساله برای دریافت جایزه کلوب ورزشی پرویز توبیروف رقابت ها از روی 11 نامگوی وزن ها 7 وزن میانی مردان و 4 وزن میانی بانوان صورت گرفت. مسابقه با رقابت های مقدماتی آغاز گردیده ورزشگران موفق مرحله به مرحله پیش می رفتند. البته در این قسمت نیروسنجی ها مشاهده رقابت های جالب و دیدنی پهلوانان شدیم که با هنر و مهارت داشتهشان دل مخلصان جدا را شاد میکردند. در روز اول مسابقه سبقت ها در وزن های 60, 66 و 73 کیلوگرم میانی پسران و در وزن های 48 و 52 کیلوگرم میانی دختران دایر گشت. یعنی که عذر ما بود میگم که عذر ما شاهدی باید میشیم که همینجا پهلوانان هستند که در جایزه در میدان های جهانی علاقه اینجا اشتراک کرده گیان. اینها باز میتونن از اینجا با یک ملکه بر خود قبول و ورزشگرانی که حالا از تاجیکستان بیرون برمادگی نیست با اونها رقابت میکنن، یعنی که سطح تیاری خود رو تا چی اندازه بودن میدونن. برای ما هم برای ورزشگرا هم برای مربیان هم برای جمعه بسیار در این مسابقات هستن ورزشگران که علاقه میاری استاد درجه بین المللی رو اجرا کردگان اینجا اشتراک میکنن. برای همین این تا 23 ساله یعنی تا 23 ساله علاقه میتونه که بین بزرگ سالو گوشین گیرن. برای من هدف یعنی که زینه به زینه بین نورسان، نورسان خورد، نورسان، جوانان تا 21 ساله، تا بزرگ سالان تا 23 ساله و کلان سالان. راستیگا با این سوال باید فیدریتی جواب باشد. من راستیگا در تقویم چورابینی های جمهوریوی این چیزو هستم البته. مسابقه در سطح بلند دایر گشته ایستاده است و ما همه امیدوار هستیم که از اینجا ورزشگران خیلی خوب رو مقصد از بین همین قدر ورزشگرانی که جای اول دوم سوم رو اشغال میکنن ورزشگران خوب رو از اینجا جدا کردن ممکن است و ما امیدوار هستیم که هم خیلی مسابقه ها تا سن 23 سال و 21 سال در جمهوری امان زیاد گردن برای ورزشگران نوکار. این خیلی روحیه خوب میبخشد و یک تجربه خیلی زیاد از این مسابقه ها میتوانند به دست آورند. پرویز صابیروف یک پهلوان خیلی خوب بودند، خیلی دستاوردهای زیاد دارند، زیاده از 10 کرات چمپیون ریاست میباشند، چمپیون جمهوری و نایب قهرمان چمپیونات آسیا هستند، قهرمان جهان بین مسابقه داران هستند و خیلی جایزه های دیگر زیاد دارند. این ورزشکاران نوکار ما مثل پرویز صابیروف میتوانند بشوند اگر خوب دوام دهند. تعداد زیادی مخلصان هم برای دستگیری ورزشگران در تالار جمع آمده و پهلوانان روحیه دیگر می بخشیدند. برای به دست آوردن زینه های افتخاری باشد، پهلوانان رقابت های مشکل را پشت سر نمودند. در مسابقه داوران صاحب تجربه از قلمرو جمهوری جمع آمده با کسبیت بلند نیروسنجی ها را حکمی می کردند. اینچنین در حالت های بحث برانگیز طریق نوارهای ویدیویی قوازمایی ها سنجیده می شد. کار دوباران در این مسابقه تحت نظارت هستند. دوباران
در سطح بلند کار کرده ایستادن و تجهیزات های کامپیوتری و کامیرا های ویدیویی که تماشا میکنیم هر یک پرتوف هر یک چی تحلیل کرده میشود بعد به حدود میشود. جرائم خواوزمویو در سطح یک سطح جدای جهانی بسیار که در مسابقات بین المللی می تماشا میکنین ورزشگران ما هم همین چون یک ورزشگران جوداچیان جهان شرکت ورزیده ایستادن هم در گوشتین روستو هم در گوشتین پارتر میگن یعنی هم تچی وزه هم نوزه بسیار یک مهارت خوب نشون داده ایستادن که ما از این ورزشگرا در مسابقات بین المللی هم نتیجه های خوب میدین و خوب دادگی هستن در اینجا قهرمانان چمپیون های آسیا بین جوانان بین نرس ها شرکت ورزیده ایستادن در این جام زیاده از 15 نفر داور اشتراک میکنند ما همچون داور در این مسابقه تمام نازکی که از ما وابسته است ما کوشش میکنیم که به انجام برسونیم و من راستیدم نمیتوانم کاری داوران رو بهاتیم برای که داوران رو مخلصان به همیتیم چه خیلی که به ما معلوم است دیدیم که در طول دو روز با فکر ما یگان خطاگی و ازبین نشد از طرف داوران خیلی بود میبینیم که در این مسابقه مخلصان به داوران چی به همیتیم بعدی رقابت های مقدماتی در روز اول مراسم کشوده شوی مسابقه جمهوریوی اوید بجودو بین جوانان تا 23 ساله برای دریافت جایزه کلوب ورزشی پرویز تابیرف صورت گرفت. در مراسم کشوده شوی مسابقه رهبریت کمیته کار با جوانان و ورزش نزد حکومت جمهوری تاجیکستان اینچنین مسئولان سوها اشتراک نموده سطح برگزار شوی مسابقه را بهای بلند دادند. سپس رقابت های نهایی آغاز گردید و در هر وزن داوطلبان برای به دست آوردن عنوان قهرمانی مبارزه را آغاز کردند. اولین شده فینال وزن تا 48 کیلوگرم میان دختران برگزار شد که ریحانه رازیق‌زاده و شکرانه اسدالله‌زاده را به هم آورد. برای به دست آوردن نشان طلو ریحانه توانست که رقیب را تسلیم کند و جای اول را صاحب شود. you
امروز با این مسابقه با همراه مربیانمون آمدیم و مربیانمون با ما خیلی مشکل رو نشان دادند و ما با تیاری جدی با این مسابقه آمدیم و توانستیم که در این مسابقه منجای اول رو به دست آورم و ما از این خیلی خوشحال هستیم و ما تمرین های خود رو خیلی زیاد کرده در آینده میخواهیم که در دیگر مسابقه های بین المللی پرچم تاجیکستان رو پرافشان گردانیم. در وزن تو 52 کیلوگرم بعد از رقابت های جالب و دیدنی اهلیه مومین و بزوحال جمعی و به مرحله نهایی راه یافتند، رقابت این جفت دیر دوام نکرد و اهلیه توانست که به آسانی غالبیت را به دست بیارد و سزاوار مدال طلا شود. در این مسابقه او توانست در برابر همه رقیبان به آسانی پیروزی را به دست بیارد. امروز در مسابقه جدا بین جوانان و نورسان که برگزار گردید توانستم جای اول را گیرم و تیاری هایم خیلی خوب بود و با تیاری های خیلی خوب آمدم و با دو رقیب خود پیروز گردیدم و سزاوار جای اول گشتم. من مینداری خود را به فدراسیون زودای جمهوری تاجیکستان میرسانم که چنین مسابقه ها را بر ما میگذرانند و ما میتوانیم آمده مسابقه ها گیریم و مهارت خود را سنجیم و در آینده کوشش می‌نماییم که باز پرچم عزیز دولت خویش را بلند برداریم و در دیگر مسابقه های بین المللی بیرون از تاجیکستان اشتراک نماییم. بعدن رقابت نهایی در وزن تو 60 کیلوگرم میانی محمد رایب و عبدالله قوقنشایف صورت گرفت که غالبیت نصیب محمد رایبوف گردید. در رقابت برای به دست آوردن نشان طلا رایبوف توانست از خود مهارت عالی نشان داده سزاوار نشان طلا شود. در این وزن عبدالله قوقنشایف مدال نقره و رمزیدین عزیزف با قندیل کنجکف مدال های برنجی را به دست آوردند. من برش میکنم و استاد ورزش من باشد نباد فابلومه باشد که و از افتادی تا حاضر و اما مشق و تمرین های زیاد میدهد و از اون خیلی میندار میباشم و در اون سابقه خیلی خوشتان است که خوشتان هستم که سزاوار مدال نمایان گشتم. در وزن تو 66 کیلوگرم دو نماینده کلوبی ورزشی پرویز توبیروف یوسین بوبوکالونوف و نبی نورعلی به مرحله نهایی رو خط گرفتند. رقابت این جفت نزدیک به 20 دقیقه ادامه یافت
و کسی موفق برای کسب امتیاز نشد، بالاخره غالب طریق سلسله شیدوها معین گردید و یاسین بوبوکالونوف غالب این وزن دانسته شد. خیلی که به همگان معلوم بود امروز یکم روزی مسابقه جمهوریوی بخشیده به جام پرویز صابیروف گذشت که در وزن 66 کیلوگرم 72 نفر اشتراکچی بود که خوشبختانه از تالاری کلوبی ورزشی ما یعنی پرویز صابیروف دو شاگرد همون تالار یاسین بوبوکالونوف و نبی نورعلی در دور اول آزاد بودم و یاسین با 7 نفر و نبی با 6 نفر یعنی غالب شدند و یاسین جای اول و نبی سزاواری جای دوم شد و در آخری فینالی چقدر که شما شاهد بودید 4 دقیقه وقتی اساسی و 8 دقیقه و 30 ثانیه وقتی ایلاوگی گوشتین گرفتن این یک خیلی هم رقابتی دراز شد و خاطرمان بود برای ما و این بالای گلیم در بالای گلیم اینها همچون ورزشگر هستند و بیرون از گلیم همچون یک برادر دوستی نزدیک هستند و در آینده باز کوشش میکنیم که در مسابقه های آینده بیرون از جمهوری نیز یک جای با باکوری فینال برایم. خوب نبی، امودگی ها دوامی چقدر وقت بود و چگونه نتیجه به اندیشه خودتون در این مسابقه نشون داد؟ مدتی طول 3 ماه بود که در تالار ورزشی یعنی کلی ورزشی پرویز صابیروف برگزار می‌گردید که ما در آنجا با همراهی استادان یعنی استاد فاروق صابیروف، استاد کریمزاد نوروز، استاد سهراب رحیمی یعنی مشق‌های تعلیمی یعنی مشق‌های دست جوانان می‌گرفتیم و آنها برای ما می‌آموزاندند که چگونه در مسابقه برآمده اشتراک کنیم و هنرنمای خوبی خود را نشان دهیم. خوب یاسین، میخوایم که اطراف رقابت فینالی حرف بزنید که همراه دوست و برادر خیش یک رقابت مشکل بود ولی گوییم که ارزنده هنرنمایی کردید و نظر شما چگونه رقابت بود؟ رقابت خیلی دشوار بود با همراه نبی نورعلی، اون ورزشگر خیلی خوب میباشد و ما با یکدیگر تمرین میکنیم در یک زال. خوب یاسین، از آغاز نیروسنجی ها باوری بود که با گرفتن مدال طلا دست مییابید؟ ما یک دیگر رو خیلی خوب آموخته بودیم و فکرم 50-50 بود. فینالی وزنی تو 73 کیلوگرم سعید رحمان قدیر و بنیامین نظیرف رو به هم آورد. در این وزن برای کسب امتیاز از هر دو جانب تلاش ها زیاد بود، لیکن تقدیر نیروسنجی در این وزن هم طریق شیدوها معین گردید. دوبار فاولی قدیرف رو با اینو بد گرفته و بنیامین سه آگاهی نشان داد و سعید رحمان پیروزی رو به دست آورد.
من استاد اولینم رسولوف رو میبوشن، رسولوف سنتلو و رسولوف ازمشون رو میبوشد. من رو خیلی تمرین های خیلی خوب دادم و من به این مسابقه با نام پرویز صابیروف برگزار گشت. من با هفت رقیبی خود دست بالا گشتم، سزاوار جای اول گشتم و من میخواهم که در آینده از تاجیکستان بیرون مسابقه ها در اشتراک کرده سزاوار جای اول گردم، پرچم تاجیکستان رو بلند بردارم. در روز دوم مسابقه رقابت ها در وزن های 81، 90، 100 و به اضافه 100 کیلوگرم میان پسران و در وزن های 57 و 63 کیلوگرم میان دختران دایر گشت. روز دوم مسابقه هم با رقابت های مقدماتی آغاز یافت و پهلوانان برای راه یافتن به مرحله های فینالی تلاش های زیاد انجام دادند. رقابت های نهایی در روز دوم با نیروسنجی مدینه قربانزاده و رحمیه خنجربک و آغاز شد. سبقت آنها در فینال وزن تا 57 کیلوگرم صورت گرفت که با برتریت امتیاز ها مدینه پیروزی را به دست آورد. من امروز در این مسابقه جام کشاد پرویز صابیروف اشتراک کردم. در وزن 57 کیلوگرم سزاوار جای اول گشتم و من مشقم رو در تالار ورزشی کنگور با همراه استادم مرتضی ناصیروف مشق خوب تمرین کرده بودیم و تیاری خوب دیدیم و در این روز نتیجه به دست آوردیم و در مسابقه های دلخواه میخواهیم اشتراک کنیم. تیاری خوب دیده استودیم برای اونها هم نیز و میخواهیم که نتیجه های نظررس نصیب ما شود و باز هم کوشش میکنیم که چنین مسابقه ها در جمهوری ما زیاد شود. و در این روز مسابقه یک صفی دختران بودند و اگر چنین مسابقه ها زیاد شود صفی دختران ما هم زیاد میشوند در مسابقه ها و برای ما خیلی خوب است. تمرین کرده استودم، کوشش کرده استودم که در گران پری ها و گران سلام ها باز هم در خودمون گران سلام میشه و در 2025 برای اینها تیاری دیده استم. کوشش میکنم که در این مسابقه ها اشتراک کنم و سزاواری جای های نمایان گردم و باز هم نیز من آخرین سالی که آخرین سال میباشد که با در سال های تولدی 2006 و 2004 میگیرم و در این کوشش میکنم که در چمپیونات جهانی این مسابقه این سال اخیر خودم اشتراک کرده پرچم بردار شوم. اشکالی که میدونم شاگرد ما قربانزاده مدینه در وزن 57 کیلوگرم امروز به مدال طلا شرف گردید و ما نیت داریم که سال 2025 رو با مشق های دست جمعی چی در داخل کشور باشد و چی بیرون از کشور رفتن مشق های خود را دوچند زیاد گردانیم و به مسابقه های بین المللی با جام آسیا ها و با جام اروپا ها نیت داریم که سفر کنیم. این سال که آخران سال شاگردی ما در بین نوجوانان می باشد، ما می خواهیم که در مسابقه آسیا و در مسابقه چمپیونات جهان اشتراک کرده پرچم عزیزمون رو در عرصه بین المللی بلند بردیم. میانی بانوانی وزنی تا 63 کیلوگرم کسی با جنونه نظر و برابر شده نتوانیست. بعد از شکست دادن همه رقیبان او امکانیت پیدا کرد که به مرحله نهایی راه یابد. در رقابت برای به دست آوردن نشان طلا حریف جنونه از دسته دوشنبه دو مهیره سفر و گردید. رقابت میان این جفت در دوام نکرد و با یک پرتفت عالی در لحظه های اول جنونه پیروز گردید و جای اول را صاحب شد.
سپس فینال وزن تو 81 کیلوگرم دایر گشت که دو تن از ورزشکاران بهترین مسابقه را به هم آورد. برای به دست آوردن مدال طلا در این وزن پهلوان از سلاله بزرگوا فرزند شیرعلی بزرگوا بختیار با سعید مومین شریف‌زاده از دسته کلوبی حاجی شریف رقابت نمودند. دروسنجی این جفت بسیار جالب بود دیدنی دایر گشت. او پرتافتی اولی بختیار به انجام رسید. تمرین های من با همراهی پدرم یک طولی 3-4 می شود که در سطح اولی بود. خوشبختانه امروز در وزن 81 کیلو من در مسابقه کشاد جام پرویز صابیروف توانستم جای اول را اشغال نمودم و من در این مسابقه در بر حریفان خود غالب شدم. در این مسابقه من بر 5 حریف خود دست بالا شدم. خوشبختانه توانستم که جای اول را گیرم. رقابتی از همه مشکل رقابت فینالی بود که خوشبختانه من اما پریامی که کار میکردم در زال همراه توانستم اجرا نمایم. در رقابت برای به دست آوردن مدال طلای وزن 90 کیلوگرم محمد اقبال توشو و محمد رجبوف به هم آمدند. با آزمایی میان این ورزشگران با تلاش های دو جانبه آغاز یافت و توشف از خود مهارت عالی نشان داده با کسب امتیاز ایپون غالبیت را از آن خود کرد. امروز خیلی خورسندی آور است که در شهر دوشنبه جام پرویز صابیروف برگزار گردید که خیلی بهترین ورزشگران کشور شرکت کردند، بهترین ورزشگران جوان. ما خیلی خورسندیم که شاگردی ما محمد اقبال توشو در پس از دو سالی تنفس باز به میدان برگشت و صاحب این جام گشت. خیلی خورسندیم، خیلی منتظر هستیم از تشکیل کنندگان این چوره بینی. امیدوارم که فرصت کم بود که خیلی خدا و شکرش که این فرصتی کم هم باشد که نتیجه خوب به دست آورد. مبارزه برای غالب وزن تا 100 کیلوگرم شدن در این مسابقه میان پرویز عبدالرحمنوف با محسین ملایف صورت گرفت. با آزمای این جوه با کوشش های دو جانبه آغاز گردیده هر دو بحری به دست آوردن نشان طلا تلاش نمودند. غالب در وقت اساسی معین نگردید و در دقیقه سیوم وقت طلایی پرویز توانست رقیب را دوشانه زمین بیارد و از پیروزیش استقبال نماید. ما برای مسابقه خیلی تیاری جدی دیده بودیم. حریفانی من خیلی پرقوت بودند. ما با آنها خوازمایی کردم. توانستم سزاوار جای اول شوم. در رقابت فینالی بود محسین ملایف به نهایت حریفی پرقوت بود. اون رو ما با آسانی مغلوب کردیم. رقابت آخرین در مسابقه جمهوریوی برای دریافت جایزه کلوبی ورزشی پرویز صابیروف فینال وزن جمعی 100 کیلوگرم به حساب می رفت که در رقابت نهایی منصور رحمان و نکروز نکبخزاده را یافتند. نروسنجی ها میونی سنگین وزن ها بسیار هم مشکل بود و در یک لحظه مناسب منصور توانست که صاحب امتیاز شود و غالبیت را به دست بیارد.
اولین مسابقه خود بود که در کلوب ورزشی پرویز صابیروف برگزار گردید. در این مسابقه من سزاوار مدال طلا شدم. رفتی تمرین ها من حاضر در من سرباز قطاری در چستی 6593 ادای خدمت میکنم. رقابت فینالی برای من خیلی هم پرسخت بود چون که حریف من وزنش نه کمتر از 170 کیلوگرم بود که من با او دست بالا شده سزاوار جای اول گشتم. من مینداری خود را به همه مخلصان خودم میرسونم که مرا در مسابقه ها دستگیری مینمایند. پاس داشتن استادان و سابقه‌داران و شخصیت هایی که در رشد ورزش تاجیک سهم خود را گذاشتند می تواند برای صدها جوانان و نورسان دیگر انگیزه بخشد تا آنها به نمودهای ورزش توجه کنند. این اقدامی که رهبریت کلوب ورزشی پرویز صابیروف روی دست گرفت باوری داریم که سالهای مینبعد هم در سطح بلند برگزار می شود و برای جلب نورسان و جوانان زمینه مستحکم می گذارد.